Salam alaikum, j'espère que vous allez bien. Donc, on est le cours de l'économie générale et statistique pour deuxième année bac, sciences économiques et sciences de gestion comptable. Alors maintenant, on va voir la première partie, il y a les concepts économiques de base. On va voir le premier chapitre, il y a le marché. Bien sûr, de la partie, on va voir la définition du marché et les composantes du marché. Alors, le marché est défini comme le lieu de rencontre de l'offre et de la demande d'un bien ou d'un service sur lequel se fixent les conditions de l'échange, prix et quantité. Le marché هو واحد السوق اللي كيكون فيه واحد اللقاء ما بين la demande et l'offre, c'est-à-dire كيكون العرض والطلب اللي كيكون في او الطلب والعرض باردون اللي كيكون في لو مارشي يعني اللي كنلقاوه في السوق. اي بيان سور كيكون واحد ليشونج كيكون لو بري اي لا كونتيتي يعني كيكون الثمن زائد لا كونتيتي c'est-à-dire الكميه او الحجم ديال لا دوموند اي لوفر. Le marché a deux sens. Le sens concret, le marché est un lieu de rencontre réel, un endroit de l'offre et de la demande d'un bien ou d'un service où se déterminent le prix et les quantités échangées. Exemple, le souk hebdomadaire, un supermarché. Le sens abstrait, le marché est un lieu de rencontre fictif des acheteurs, demandeurs et des vendeurs ou offreurs pour échanger des biens et services à un certain prix. Exemple, marché de l'informatique, de télécommunications, de transport, d'échange. Le marché عنده واحد جوج د المعاني عنده un sens concret et un sens abstrait مي كنقولوا le sens concret donc كنقولوا واحد لو رونكونتر ولا واحد لو مارشي ريال يعني واقعي يعني كيكون في ارض الواقع باغ اكزومبل كتمشي مثلا لو سوبر مارشي ولا مثلا للسوق ولا شي حاجه دونك مي فو تروفي كو ان دوك لي برودوي زعما كاينين يعني c'est-à-dire vous pouvez toucher تشوفوهم تقلبوهم تشوفوا مثلا لا كونتيتي ديال داك لو برودوي كيفاش داير لي كومبوزونط لي انغريديون ايتترا دونك c'est-à-dire que انه كيكون واحد لو رونكونتر ريال c'est-à-dire que انكم نتوما اللي كتمشيو لعند لو برودوي باش تجيبوه لعندكم يعني نتوما اللي كتمشيو تشريوه اي بيان سور كانه كيكون ريال يعني واقعي كتمشيو كتخرجوا من الدار وكتمشيو حتى للسوبر مارشي باش تاخذوا داكشي اللي بغيتو نتوما ولا مثلا في السوق ولا المهم نابورت او مي نتوما اللي كتمشيو عند داك لو برودوي. اما ملي كنقولوا لو سونس ابستري ولا واحد ان رونكونتر فيكتيف يعني كيكون خيالي مي بيان سور كانه ماشي كيكون خيالي مي سي ميتر كانه سي ان فيرتويال c'est-à-dire كنا كتمشيو باغ اكزومبل كاين جوميا كاينين دوطخ سيت اللي كيبيعوا دي برودوي et يعني en bref كيقولوا لها الاي-كوميرس دونك راه vous savez très bien c'est quoi الاي-كوميرس يعني vous achetez les produits اللي كتبغيو ولا مثلا داكشي اللي كتبغيو نتوما كتوليو كتاخذوه من الانترنت ou bien sur le paiement كيفاش كيكون par carte bancaire. Donc c'est ça la différence entre le sens concret c'est-à-dire rencontre réelle et le sens abstrait c'est un rencontre fictif. يعني ملي كنسمع rencontre fictif عقلوا على ديك جوميه فوالا يعني كتمشيو كتاخدوا الكارت بونكير اي بارفوا كاين حتى كيجي عندكم لو ليفرور اللي كيجيب لكم داك لو برودوي ولا داك الشيء اللي بغيتو نتوما اي فو بيي اون اسبيس يعني كتجيو وكتخلصوا على داك لو برودوي اللي جاتكم ولا ديك لا ليفريزون اللي جاتكم فوالا دونك سي سا. Maintenant on passe les composantes du marché. On a l'offre, la demande et le prix. Donc c'est ça les composantes du marché. Il y en a trois. Rappelez bien les composantes du marché, c'est trois. L'offre, la demande et le prix. Alors c'est quoi l'offre? L'offre c'est d'un bien ou d'un service et la quantité que les vendeurs sont disposés à céder à un certain prix. Donc l'offre, qui dit l'offre dit le vendeur, يعني اللي كيبيع. دونك اللي كيبيع كيجيب هذيك لا كونتيتي ديالو او ديك لي برودوي ديالو ولا السلعه ديالو اون جينيرال لا مارشانديز ديالو دونك كيجيبها وكيبيعها في لو مارشي دونك l'offre c'est le vendeur. La demande d'un bien ou d'un service est la quantité que les consommateurs ou les utilisateurs souhaitent acquérir à un certain prix. Donc la demande c'est nous c'est-à-dire les acheteurs ou les consommateurs ou les utilisateurs donc اللي كيجيو لو مارشي باش يشريو هذاك لو برودوي اللي بغاو بيان سور ا ان سيغتان بري يعني بواحد لو بري اللي هما قادين باش يخلصوه. سي لا ميم شوز كو انه عاوتاني لوفرور يعني لو فوندور لوفر يعني c'est-à-dire كو ان لو فوندور كيمشي حتى هو كيبيع لو بري باش هو باغي باردون لي برودوي ديالو كيبغي يبيعهم باش هو باغي. Et la demande c'est-à-dire les acheteurs كيشريو داك لو برودوي باش هما قادين يشريوه. Le prix et la quantité d'unités monétaires, dirhams par exemple, que l'on doit donner ou que l'on peut recevoir en échange d'un bien ou d'un service. Voilà donc le prix,
راه سي ايفيدون راه باين. سيتادير كأنه كيكون واحد لونيتي مونيتير، يعني واحد الوحدات ديال الاموال اون جينيرال فلوس كتكون اون ديرام بويسكو نو سومو ماروك. دونك حنايا كنتعاملوا بالعمله ديالنا الدرهم. وهذاك هو ليشونج اللي كيكون ما بين لوفر اي لا دوموند. لداك ليشونج داك التبادل اللي كيكون ما بين لوفر لا دوموند سي لو بري، الثمن. هاد لي كومبوزونط هادو عندهم واحد اون لوا، يعني شاك كومبوزونط عندها واحد لا لوا ديالها. Alors, on a la loi de l'offre. On commence par la loi de l'offre. Plus le prix augmente, plus l'offre augmente aussi. On dit que l'offre est une fonction croissante du prix de vente. On a la courbe de l'offre. Alors, qu'est-ce que vous remarquez ici? Vous remarquez que شحال ما طلع le prix, شحال ما l'offre qui طلع. Alors, donc, بدينا ب 10. Donc, بدات كطلع. Donc, 10. On a la quantité, le prix. Donc, on a 10 ولات 20. يعني عندنا 20 quantités. Alors, on a 20 عاوتاني ولات 40 et etc. Donc هو لو بري طالع، يعني شحال ما لو بري كيطلع شحال ما لوفر كطلع. سيتادير كو شحال ما لو بري طلع شحال ما كيتزادوا لي فوندور باش يخرجوا يبيعوا لي برودوي ديالهم او مارشي. يعني شحال ما كيسمعوا بان لو بري تزاد شحال ما داك لي فوندور كينوضوا يخرجوا او كيكثروا باش يبيعوا لي برودوي ديالهم. بوركوا لان تو سامبلومون ان لو بري طالع. Donc c'est ça la loi de l'offre. Plus le prix augmente, plus l'offre augmente. Ou la loi de l'offre, c'est une fonction croissante. C'est-à-dire il y a واحد croissance, c'est-à-dire تصاعدية. D'accord? Donc c'est-à-dire, rappelez bien que plus le prix augmente, plus l'offre augmente. Maintenant on passe la loi de la demande. Loi de la demande, c'est l'inverse, ou là c'est le contraire, mais bien loi de l'offre. Plus le prix augmente, plus la demande diminue. On dit que la demande est une fonction décroissante de prix de vente. Alors si vous remarquez que le graphe ou la courbe on a le prix et la quantité. Mais qu'est-ce qu'on remarque? Que le prix كل ما تزاد كل ما la demande كتنقص. D'accord? Donc يعني شحال ما لو بري تزاد شحال ما لا دوموند كتنقص. سيتادير كأنه ملي كتمشيو مثلا تشوفوا واحد ان برودوي، سيتادير بحال مثلا هنايا اللي عندنا في هادشي ديال هاد غلاء الاسعار اللي كنلقاو دابا، ما كيكونش واحد لا دوموند كبيره بزاف على مثلا على بحال هكايا الخضره، ما كتكونش على واحد الاقبال كبير. علاش؟ لان تو سامبلومون كيسمعوا ان لو بري طالع بزاف، دونك لا دوموند كتكون قليله. داكور؟ يعني كل ما لو بري كيتزاد كل ما لا دوموند كتقلال، يعني كتقل. علاش؟ لان تو سامبلومون كان لاشتور ما يمكنلوش يشري بواحد لو بري اللي هو مثلا تعود عليه في الاول ويمشي يشريه. دونك سي سا لا لوا دو لا دوموند. Maintenant on a la loi de l'offre et de la demande. C'est la loi qui organise les échanges de biens et services et surtout les deux principales composantes du marché, l'offre et la demande. Alors on a deux règles. Quand l'offre est supérieure à la demande, la marchandise est très disponible et par conséquent les prix baissent. Et quand la demande est supérieure à l'offre, il y a pression sur les marchandises, les entreprises produisent plus, recrutent de nouveaux travailleurs, leurs charges augmentent et donc les prix augmentent. Alors la courbe كتبين لنا aussi. Donc عندنا هنايا le prix, l'offre, la demande et la quantité. Mais si vous remarquez que عندنا هنايا c'est un prix d'équilibre et quantité d'équilibre. C'est quoi le prix d'équilibre et la quantité d'équilibre? C'est-à-dire ملي كيكون l'offre qui يساوي la demande كيكون عندنا et en plus le prix تا هو كيكون زعما ناقص، دونك كتكون عندنا واحد un équilibre entre le prix et la quantité et la demande. D'accord? Donc ملي كيكون عندنا هاد التساوي ما بين le prix et l'offre et la demande، دونك كيكون عندنا واحد un équilibre في le marché. دونك ملي كيكون l'offre supérieure à la demande، يعني كأن العرض كثر من الطلب، فلي بري كيكونوا ناقصين. بوركوا؟ لانه عندنا لا كونتيتي موجوده. دونك كاينين لا كونتيتي موجوده، دونك في لو مارشي اكزيست، دونك و لو بري هابط، دونك كتكون يعني لو مارشي اي بيان. مي باغ كونطخ ملي كتكون لا دوموند اي سوبيريور على لوفر، يعني انه العرض كثر من الطلب، كيكون باردون الطلب كثر من العرض، دونك كيكون هنايا لو بري اوغمونت. بوركوا؟ لان بحال اللي قالوا هنا كاين لي زونتربريز كيخاصهم يخدموا دي نوفو بيرسونيل، خاصو عاوتاني يشريو عاوتاني لي ماتيير بروميير، دونك هنا كيكون لو بري
طالع لان كتكون عندهم واحد لا بريسيون في لا دوموند، يعني كان لي كونسوماتور كيطلبوا داك لو برودوي بزاف، دونك يعني خاصهم يدخلوا دي نوفو بيرسونيل باش يلبيو لي بوزوان ديال لي كونسوماتور ديالهم. اي فوقاش كيكون عندنا واحد ان اكيليبر، ملي كيكون عندنا واحد التساوي ما بين لو بري اي لوفر اي لا دوموند. دونك فوالا سي سا البارت الاولى ديال لو مارشي، et on se retrouve ان شاء الله في نوفو فيديو باش نكملوا البارت الثانيه ديال لو مارشي. او revoir.